بنگپ ءِ بابت ءَ دگہ لہتیں گپ۔ من چشیں بازیں ورنائے دیستگ کہ آ وہدے آروس ءَ دلمانگ بنت، گڑا وتی ہل ءُ مارشتانی ہیال ءَ نہ دار انت، بلکیں وتی کس ءُ عزیز، وتی ناکو ءُ چہ وتی ترواں سوج سر گر انت۔ بلے اگاں لبزانت ءَ وتی ساچشتی توان ءَ گوں سیادی جوڑینگی بیت، گڑا آئی ءِ بنپد مہر ءُ تہنا بس مہر بہ بیت۔ تروئے سوج ءُ سراں بوتگیں آروس ءِ آسر ءَ زندگیں چکے ودی بوت کنت، بلے مردم گوشنت کہ جن ءُ مرد ءِ نیام ءَ دوستی ہمینچو گیشتر بیت، گڑا آہانی چک ہمینچو ڈولدار بیت۔ اگاں لبزانتے مہر ءَ ابید وتی بنگپ ءِ گوما ساچشتی سیادی جوڑینیت، گڑا ہما کتاب کہ ودی بیت، آئی ءِ بستار چو اشکندے ءَ بیت۔ پمیشا بنگپ ءَ گوں سیادی جوڑینگ ءَ پیسر لبزانت بائدیں وتی دل ءِ درکگاں دلگوش بہ کنت ءُ دل ءِ توار ءَ گوش بہ داریت۔ وتی سنگتے ءِ کتاب ءِ بابت ءَ، ہما سالی کہ اے واقعہ بوتگ، آ سال من ءَ شری ءَ ہوش نہ کنت، البتہ انچو ہوش انت کہ اناگت ءَ جار پرینگ بوت کہ ملکار ءَ گوں گوگول ءُ سالتیکوف شچیدرین ءِ وڑیں لبزانتانی کاراں داں سوویت لبزانک ءَ تژن ءُ بچکند ءِ بہر گیشتر بہ بیت۔ من ءَ سنگتے است، آ شاعرے ہم، رمکارے ءُ شونکارے ہم۔ کسہ کوتاہ ءَ ندکارے شمار بیت۔ آئی ءَ اے جار ءِ پد ءَ تژن ءُ بچکندی ساچشتانی کتابے شنگ کتگ کہ ماں آئی ءَ بہتام بندوک، کلاہ ءُ ستا کنوک، یکے ءَ گیش آروس کنوک ءُ ہمے وڑیں آدگہ ردیں کارستانی سر ءَ تژنے جتگ ات کہ آ مئے پہک ءُ پلگاریں سوویت چاگرد ءِ دامن ءِ پولنگ انت۔ کتاب ءِ چاپ ءُ شنگ ءَ لہتیں روچ نہ گوستگ ات، یک نگدکارے ءَ اے کتاب ءِ سرا سکیں ترندیں نبشتانکے نبشتہ کت۔ آئی ءَ نبشتہ کتگ کہ نبیسکار ءَ گوگول ءُ سالتیکوف ءُ شچیدرین ءِ وڑیں یک نوکیں پدریچے ودی کنگ ءِ اوگام ءَ را گوں جہلانک ءَ پہمگ ءِ جہد نہ کتگ ءُ اے دزبندی شری ءِ سرا دلگوش داتگ۔ مرچی ما زانت کہ مئے نیام ءَ چونیں کپتگ ہیال ءُ بدنیتیں مردم است۔ نوں من زانیں کہ آئی ءِ سیاہیں دل چہ حد ءَ کپتگیں دلے۔ گپ ایش انت کہ آئی ءَ کتاب ءَ ہما مردمانی خاکہ داتگ انت، اے آئی ءَ چہ کجا دیستگ انت؟ گڑا مئے سوویت سرڈگار ءَ چشیں مردم است؟ جی اناں، سوویت یونین ءَ چشیں مردمے جند نیست۔ اے بس ہمے زبہر ءُ دلپروشیں لبزانت ءِ بد ءُ بل ءَ پریں ذہن ءِ برورد انت۔ بد ءُ بل ءَ پریں آئی ءِ اے کتاب مئے دژمناں یک ہنر ءُ ہیلہ یے سازیت ءُ دنت۔ یک مزنیں اگدہ دارے مختار بیکوف ءَ زہر ءَ زہر وتی میز ٹپت ءُ چہ نبیسکار ءَ جواب لوٹت۔ مئے چاگرد ءَ تو کجا بے تحمل ءُ بیکاریں کارمسترے دیستگ کہ آ شراب بوارت ءُ سک ہنوش بہ بیت؟ نبیسکار ءَ عاجزی ءَ پسو دات، وتی جند ءِ میتگ ءَ۔ اے بہتامے، من زاناں شمئے میتگ ءِ راجی ملک ءُ ڈگار شری ءِ سرا دیمروی کنگ ءَ انت۔ یک دیمروی کنوکیں راجی ملک ءُ ڈگارے ءِ کارمستر چوں اے وڑ بیت؟ ہیر، بیچارگیں نبیسکار وتی جند ءِ تژن ءُ بچکندی ساہگانی دام ءَ کپت۔ ادا من پولینڈ ءِ تاکبندے ءَ چاپ بوتگیں کارٹونے ءِ ترانگ ءَ کپتگاں۔ آئی ءَ دو برانڈہ اتنت، یکے جہل ءِ تبک ءُ دومی چارمی تبک ءَ کہ دوناں یک یک مردمے اوشتاتگ ات۔ جہلی برانڈہ ءَ اوشتاتگیں مرد چارمی تبک ءِ مرد ءِ نیمگ ءَ ہشت مان برگ ءَ ات۔ ہشت برزا چوں رونت، پدا ہمے مان بروک ءِ سرا کپگا اتنت۔ برزیں مرد ایمنی ہشت مان برگا ات ءُ آ جہلا ہمے بیچارگ ءِ سرا کپگا اتنت۔ اے کارٹون ءِ چیرا نبشتہ ات، نگد چہ جہلا ءُ چہ برزا۔ اے نبیسکار ہم ہمے حالا بوت۔ یکے ءَ گریبیں نبیسکار سوج دات کہ وتی ردی ءِ منگ ءَ شتر انت ءُ پرے کار ءَ ہر کجا موہ رسیت، آ موہ ءَ مباہینی۔ ہالتاکاں ہر ہما مچی ءَ کہ تو گون بئے، اے جار ءَ بجن کہ دست ءَ من ردی پاد اتکگ۔ بے تالہیں لبزانت ءَ سوج زرت ءُ ہر جاگہ وارے بوت، وتی ردی ءِ پشومانی درشان کت، بلے گپ تنیگہ ادا اوشتگ ءِ گیگان نہ ات۔ تئی چرے شعراں پد کہ ما آہاں بہتام بندگ بوتگ، مارا تئی سرا اوست نہ کنت۔ ترا عملی دروشم ءَ وتی قلم کار گرگ ءُ اے پیش دارگی انت کہ تو وتارا شر کتگ۔ مستریں اگدہ دار مختار بیگوف ءَ حکم دات۔ مستریں اگدہ دار مختار بیگوف ءَ حکم دات، پہ منی سنگت ءَ پریشی ءَ دگہ تپاوتے نیست۔ نگد ءِ پکار بیت، گڑا آ ساجو ءُ اگاں آئی ءَ بگوش ئے کہ وتی ردیاں وت بگر، گڑا پرے کار ءَ ہم رازی۔ آئی ءَ دمان ءَ قلم دست ءَ کتگ ءُ نوکیں شعرے پر بستگ کہ آئی ءِ سرحال ات جہدگریں مرجان ات۔ مرجان ات نامیں اے جنک کہ شعر ءِ بنکی کارست ات، آئی ءَ را اولی سرپ ءِ کاری ئیں باسک ءِ دروشم ءَ پیش دارگ بوتگ ات۔ آئی ءَ چہ وتی گیشیں ہزمتانی برکت ءَ زوت وتی راجی ملک ءُ ڈگار ءَ را اولی سرپ ءِ راجی ملک ءُ ڈگار جوڑ کت۔ آئی ءَ چرے کار ءَ گیشتر دہر در کتگ۔ بس تہنا اے ہبر نہ انت، بلکیں پہ وتی دلوشی سوت جنوکانی مقابلہ ءَ وتی نبیستگیں سوتے جتگ ءُ بلاہیں داد گپتگ۔ شعر زوت تاکبندے ءَ شنگ بوتگ ءُ پدا کتاب ءِ دروشم ءَ دیما اتکگ۔ بلے نوں وہدے مٹینتگ۔ زی ہما ہالتاک ءَ کہ آئی ءِ نیمگ ءَ دست ٹاٹ کتگ ءُ سوویت زندمان ءَ را نام ءُ دپ کنگ ءِ بہتام بستگ ات، نوں اے ہبر ءِ نبیسگ اش بندات کت کہ آ ہر وڑیں نزوری ءُ عیباں چیر دئیگ لوٹیت۔ پدا مزنیں اگدہ دار مختار بیگوف ءَ زہر ءَ زہر میز جتگ ءُ جست کتگ، تو کجا چشیں راجی ملک ءُ ڈگار دیستگ کہ آ چہ ہر وڑیں نزوری ءُ عیب ءَ پاک ءُ پلگار انت؟ چشیں بے دروریں ملک ءُ ڈگار کجا انت؟ بیچارگیں لبزانت ءَ چے پسو بداتیں؟ لہتیں انچیں گوک است کہ مردم ءِ دست ءِ سرا پچ کت نہ کنت، پرچا کہ آ مہر گوک داتگ انت۔ دتاں پمیشا زورگ نہ بنت کہ گوک پلیت انت۔ منی سنگت ءَ ہمے لیکتگ ات کہ اے انچیں گوکے، پمیشا ہچی نہ گوشتگ ءُ نشتگ۔ آئی ءَ اے بے تواری دراج کشت۔ کساس 10 سال کہ اے نیام ءَ آئی ءَ لبزانتانی گل ءِ کارگس ءَ گام نہ جتگ۔ بس یک رندے لوگ ءِ دئیگ ءِ وہد ءَ اتکگ ءُ آ اش کارگس ءَ لوٹائینتگ۔ پدریں ہبر، اے بری و آئی ءَ روگی ات۔ ہمے درنیام ءَ مختار بیگوف ءَ ردیں احوال دیم دئیگ ءِ ڈوبہ چہ مزنیں اگدہ دار ءَ، چہ مزنیں اگدہ ءَ درش کت۔ آئی ءِ پرے آسر ءَ کس ارمانی نہ بوت۔ انچائیں گپے مختار بیگوف ءَ کیسپین دریا ءِ سارت ءُ کلڑیں آپ ءَ جان شودگ ءِ سک ہب بوتگ۔ آئی ءَ تیاب دپ ءِ بلاہیں بہرے وتی دست ءَ کتگ ءُ ہمک روچ سہب ءُ بیگاہ سرکاری مزنیں گاڑی ءِ سرا شتگ ءُ اتکگ۔ آئی ءِ لوگ ہم تیاب ءِ نزیک ءُ گور ءَ بوتگ، بلے در کنگ ءَ پد مختار بیگوف ءِ نقش گندگ نہ بوت انت۔ لس مردمانی گوما دریا ءَ اوژناگ آئی ءِ شان نہ بوتگ۔ گمان انت کہ آئی ءَ وتارا گوں وہد ءَ ہمتنگ کنگ ءُ وتی گرور ءَ گرودار کنگ ءِ بود مان نہ بوتگ۔ بنگپ ءِ بابت ءَ دگہ لہتیں گپ۔ ہردیں تو چہ لوگ ءَ ڈن درکائے، بے کساس جنگل گندئے۔ لہتیں کش ءُ گورا بال، لہتیں درچک ءُ سولانی سرا نشتگ ءُ لہتیں زمین ءِ سرا سٹ ءُ کپگ۔ آزمان ءِ دیما ءُ بال انت، لہتیں سک برز ءُ لہتیں جہلتر۔ ماں آہاں پیپلستان ہم مان بیت۔ وڑ وڑیں گراگ ءُ جنجشک ہم۔ اے درستیں جنگانی رم ءَ ایوک ءَ وکاب آزمان ءِ دیما گندگ بیت۔ وکاب چہ ایدگہ درستیں جنگاں بزتر بال کنت ءُ نگاہاں چہ سک دورتر۔ بلے اگاں آزمان ءِ دیما یک وکابے بال انت، گڑا درستاں پیسر چم پہ ہمائی ءَ کپیت۔ چو پمیشا کہ اے مرگ چہ اے دگہ درستیں جنگاں بزتر بال کنت، برز، سک برز، پمیشا چہ درستاں پیسر مئے چم پہ ہمائی ءَ کپنت۔ ہما جنجشک کہ دروازگ ءَ کم ءُ یک کر سولی ءِ سر نشتگ، آئی ءِ باری رندا کیت۔ بلے وکاب ءَ را نگاہے گندگ ءَ پد کس وکابے نہ بیت۔ یک لبزانتے وہدے بامردے بابت ءَ شعرے پر بندیت، گڑا ایشی ءِ مانا اے نہ انت کہ آ وت ہم بامردے بیت۔ من چشیں باز مردم زاناں کہ وتی پرجوش ءُ باہندیوکیں شعرانی سبب ءَ نام اش در آورتگ، بلے آ وت بینگ دل انت۔ اگاں کوہستانی ڈیہہ ءِ سرمتاب مخاچ دخادائیف دوبر زندگ بہ بیت ءُ چہ قبر ءَ در بیت، مئے دنیا ءَ بیت، گڑا آ ہما عالم ءِ بابت ءَ چے گوشیت کہ آئی ءِ بابت ءَ مقالہ نبیستگی؟ آ گوشیت، وہدے تو وتی جند ءِ نبیستگیں یک ردے چہ شونکارے ءِ دست ءَ رکینت نہ کن ئے، گڑا تو منی دلاوریں زندمان ءِ بابت ءَ چے نبشتہ کت کن ئے؟ تئی راستی ہمیش انت کہ تو منی بابت ءَ ہرچ لیکہے دار ئے، آئی ءَ را یک پوچیں شونکارے وتی تب ءَ مٹ کنت ءُ اینچو تئی دست ءَ نہ بیت کہ آئی ءِ پرے کار ءَ زہرشانی درشان بہ کن ئے۔ اناں، تو آ کد ءَ نہ رستگ ئے کہ مخاچ دخادائیف وڑیں مردمے ءِ بابت ءَ مقالہ ئے نبشتہ بہ کن ئے۔ اگاں پکائی ءَ کوہستان ءِ آ سرمچاریں بچ دوبر زندگ بہ بیت، گڑا انچو گوشیت، انچو زانگ بیتگ، انچو زانگ بیت، گوشئے لہتیں مردم جیڑیت کہ اگاں من یک سکیں مزنیں بنگپے ءِ سرا چیزے بہ نبیساں، گڑا منی جند سک مزن بیت۔ بلے مزنی ءِ واستہ سک باز سادگی لوٹیت۔ ترمپے آپ ءَ ہم توپان سر کش انت۔ یک مزنیں ءُ یک ادنائیں مردمے نیام ءَ حقیں تپاوت ہمیش انت کہ یک ادنائیں مردمے مزن مزنیں چیز ءُ ندارگاں چارگ ءُ مارگ ءَ ہیلدار بیت ءُ وتی دیم ءَ شنگیں چیزاں ہم چاریت ءُ کسانیں چیزاں ہم چاریت ءُ کسانیں چیزاں نہ گندیت ءُ بلاہیں مردم مزن ءُ کسانیں چیزاں یک پجیگ ءَ گندیت۔ آئی ءَ اے بود مان بیت کہ وت ترمپے ءَ دریا ءَ سیل بہ کنت۔ اے دگراں ہم چرے راستی ءَ آژناگ کنائینت بہ کنت۔ یات ءُ ترانگے۔ مدام چو بیت کہ بودناکیں لبزانت بیگواہ ءُ بے تواریں زند گوازین انت ءُ انچیں مردم کہ آہاں الکاپی ءِ بود مان مہ بیت، آ پہر ءُ شان ءِ گوما سنٹ ءَ گوں نوداں کن انت ءُ تر انت۔ ہما وہد ءَ چوش بیت، وہدے تہنائیں نبیسکار ءِ نیت ءُ ارادہ ءَ را ارزشت دئیگ بیت کہ پرے گپ ءَ جیڑگ نہ بیت کہ ہما کتاب چون نبیستگ کہ ما آئی ءَ لبزانت ءَ ہما لائکی ءُ ازمکاری کہ پیش داشتگ، آئی ءِ کد ءُ بستار چی انت؟ چشیں وہداں چہ نودربراں استاد گیشتر بنت، قدر کنوک گیشتر ءُ مال ءِ جند کمتر بیت۔ ءُ راست ءُ دلپہکیں لبزانتاں چہ پوتار گیشتر بنت۔ انچیں زمانگے ات، وہدے منی پت ءَ شاہ میل ءِ بابت ءَ شعرے نبیسگ ءِ ارادہ کت، شعر پہ چاپ ءُ شنگ ءَ تیار ات کہ سرکار ءَ جار پرینت، چہ مرچیگ ءَ شاہ میل ءَ را برطانیہ ءُ ترکی ءِ چارو لیکگ بہ بیت۔ مارا چوش ہم گوشگ بوت کہ شاہ میل ءَ داں 25 سال ءَ پہ ہما چیز ءَ جنگ کتگ کہ آ داگستان ءِ مہلوک ءِ آجوئی نہ بوتگ، بلکیں آہانی گٹ ءَ گلامی ءِ توکے دور دئیگ ءِ جہدے بوتگ۔ نوں اے جست ءَ سر کشت کہ پت ءِ اے شعر ءَ چون بہ کنیں؟ اے گپ آئی ءِ گوشاں جنگ بوت کہ مرچیگیں وشحالیں دور ءَ یک کوہنیں بندپتری بنگپے ءِ سرا روزگار بری آئی ءِ شان نہ انت۔ ہمے ہبر گہتر انت آ انچیں بنگپے ءِ بابت ءَ شعر بہ نویسیت کہ آ مئے مرچیگیں دور ءُ مرچیگیں وانوکاں گوں نزیک بہ بیت۔ زندگ دلیں شاعر ابو طالب آ زمانگ ءَ مدام مئے کرا شتگ ءُ اتکگ۔ ہردیں کہ اتکگ، وتی سرنا ءُ نلے گون بوتگ انت۔ آ اتکگ دلجمی ءَ نشتگ، وتی سازے جتگ ءُ منی پت ءَ را گوشتگی، حمزہ، اے گپ ءَ چو دل ءَ جاگہ مدئے۔ ہما وہدی کہ من بچک بوتگان ءُ شاعری بندات نہ کتگ، آ زمانگ ءَ من ہمے سرنا جتگ۔ وتی کہول ءِ روزی شوہازتگ۔ ہما ساز ءَ لوٹ ئے چریشی ءَ کشگ ءُ جنگ بوت کنت۔ بیا من ءُ تو وتی ہما روچاں گیر کاریں۔ لہتیں روچ ءَ شاعری ءَ یلہ کنیں ءُ گوں زیمل ءَ دل ءَ وش کنیں۔ من وتی سرنا ءَ جناں، حمزہ، تو ڈول بجن۔ ڈول ءِ جنگ ارزان تریں کارے۔ ابو طالب، چشیں گپ مکن۔ اگاں ما سرنا ءُ ڈول بجنیں، گڑا اے چشیں بدیں ہبرے نہ انت، پرچا کہ سرنا ءُ جنوک ءِ سر ءِ سرا ناچی ناچ کن انت ءُ ہنرباز وتی ہنراں پیش دار انت۔ سازندہ زمین ءِ سرا بیت ءُ ہنرباز برزا۔ ابو طالب، نوں تو وت بگوش، کجام کار گرانتر انت؟ منی ءُ تئی بستار چو ہمے ہنربازانی وڑا انت۔ نوں مہلوک لوٹیت کہ مارا ہنرباز ءُ ناچی ہر دوئیں جوڑ بکن انت۔ اے گپانی اشکنگ ءَ گوں زندگ دلیں ابو طالب مونجا بوت۔ آئی ءِ سرنا ءِ سر اوں دردیگ بوت۔ تاں دمانے ءَ سر جہل کت ءُ ہچی نہ گوشت۔ پدا سرے چست کت ءُ گوشتی، شعرے بندگ ارزانیں کارے نہ انت۔ یک جنگولے ءِ کسہ کہ آئی ءَ وتارا وکابے ءِ ہمسر کنگ لوٹ ات۔ یک رندے چون بوت، بزاں کہ میہڑی کوہ دیما چرگ ءَ پد جہلا دامن ءَ ایر کپگ ءَ ات۔ ناگہاں وکابے ءَ جہلا ایر دات ءُ پلاٹکی وتی پانچلاں کت ءُ گار بوت۔ یک کسانیں جنگے ہمے ندارگ ءَ چارگ ءَ باریں چہ گپے آئی ءِ دل ءَ اتک، گڑا پیسلہ ئے کت کہ من ہم وکاب ءِ وڑ ءَ شکار کت کناں ءُ گہتریں کہ پلاٹکی ءِ بدل ءَ گورانڈ شکار بکناں۔ پمیشا پیسرا بال کنان بوت ءُ برز شت۔ چہ اودا وتی نشانگے تچک کت ءُ وتارا جہلا ایرے دات۔ آ گورانڈے کانٹے ءِ سرا کپت کہ کانٹ ءِ ترندی نہ سگت ءُ ہما دمان ءَ ساہے دات۔ یک رندے مکسکے ءَ سنگے تیلانک دئیگ لوٹ ات۔ شپانک ءَ مرتگیں جنگل دست ءَ کتگ ءُ گوشتگ، ہما جنگل کہ وتارا وکاب ءِ ہمسر کنگ ءِ واہگدار ات، مکسکے ہمسر بوت۔ بنگپ انگت چم ءِ چیرا انت۔ بنگپ عشق انت ہم ءُ یک دور ءُ زمانگے ہم۔ بنگپ منت ہم ءُ دعائے ہم۔ انچو کہ رودرتک ءِ لس گوشتنی، ہمینچو رندا دعا بلوٹ ئے، آئی ءِ ارزشت ودیت۔ البتہ اے گپ بنگپانی بابت ءَ گوشگ بوت نہ کنت۔ اگاں یک لبزانتے بنگپے ءَ را دم پہ ساعت دیما کاریت، گڑا آئی ءِ تام روت، آئی ءِ کد ءُ بستار جہل کپان بیت۔ گوہر قیمتی ہمینچو مستر بیت، دعا ہمینچو گران بہا بیت۔ کسا پہ گوہر قیمتی ءِ بورینکاں کار نہ کپیت۔